السلام علیکم پیارے ویور، میں لال رفیق، تہاݙے یوٹیوب چینل ویلا پینڈو۔ اڄ دا صبح صبح نواں ولاگ۔ شہزادی سارے کنے آ چکی۔ لالا ماشاءاللہ دکاناں دے اڳوں پروٹوکول ترکا مارے سے۔ دکاناں دے ہٹ کے وی روڈ اتے مارے سے، روڈ تے ہے بوبا دھوڑ، او سارے دھوڑ آندی ہے۔ اے بھتریجا میرا ہݨ سکول دی تیاری کیتی ویندے۔ بڑی ڳالھ ہے یار۔ توں الویندے ہی نہیں، ٹپدے ہی رہو۔ ہݨ الویسیں؟ ہاں۔ اچھا۔ لالا، اے سامݨے اساں اے ترکا ماریا ہئی، اے او تئی۔ کیونکہ ادھر ایریا سارے دکان تھیندا ہئی، جوں ہی کشا ٹپیا، دھوڑ اݙیا، ساکوں پور ݙیندی، سارے سودے، ہر چیز دمے دی شکایت تھیندی پئی۔ ایں وجہ کر چل ہے۔ واہ بھائی واہ، لالا سارے علاقے چ چھوارے لائے ہوتے ہیں، کنے چھوارے گھندے 120 روپے کلو۔ لالا! اوئے! اوئے! کھانی۔ صاف ستھرے چھوارے، موٹے موٹے چھوارے۔ 120 روپے کلو۔ 120 روپے کلو۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ لالا، اے 1 کلو ݙے، 20 روپے کھلے نہیں، 400 وغیرہ۔ ہک ٹیسٹ کیتے چا سڳدے ہیں؟ کوئی مسئلہ تاں کائنی لالا؟ مسئلہ ختم تھی ڳیا۔ مسئلہ ختم تھی ڳئے۔ او تاں وال کیڑھی تے لڳے پن؟ بوری پا۔ اچھا، بوری پا ڳئے۔ لالا پریشان نہ تھی، ساݙا یوٹیوب چینل وی ہے تے ٹک ٹاک چینل وی ہے۔ ایں وجہ کنے اساں تیرے کنے چھوارے گھندے پئے ہیں، نال تیری ویڈیو بݨیندے پئے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیڑھے علاقے دا سوہݨا؟ چمن چوک۔ امن؟ چمن۔ چمن چوک، او کیڑھی جگہ تے؟ اے علی پور بائی پاس۔ علی پور، ادھر سیلاب دا پاݨی ہے؟ او کیا کہیں، پچھے ہیں سارے۔ پچھے ہیں۔ ہاں، سر۔ ٹھیک ہے بھیا۔ اوکے۔